سنگت هاڻي مهمان راضي ڪيو. هونء 250 ۾ مهمان راضي ڪندا آهيون نه، هاڻي سهولت اٿو. 140 روپيه سائين پوء پوء 11 مهمان راضي ٿي ويندا آهن ۽ گليس به سائين. همت ڪيو دير نه ڪيو، جنهن به شهر ۾ اويليبل آهي پوء پوء وٺو سائين. توهان ڇا چوڻ چاهيندو سائين هن پوپي جي باري ۾؟ اهو پاڻ پاڪستاني برانڊ آهي توهان جو. آخر مان پي وٺان سائين گرمي آ گهڻي سائين توهان ڀريندا وڃو مان پوء به پيندو وڃان لو يو هڪڙو ڪريٽ سائين مان کي ڏجو ته مان ڳوٺ ۾ ماڻهن کي پيايان هڪڙو ڪريٽ. هيڏي ڏس، هيڏي ڏس، اچي ويئي پوپ ڪنپني. هانء جو ٺار، دشمن جو ساڙ، يارن جو يار. هيڏي ڏس، پوپ ڪنپني کڻي آئي ٿي تمام بهترين مهمان راضي ڪيو 11 12 مهمان راضي ڪيو صرف ۽ صرف 140 رپئي ۾ توهان سوچيندا هوندو ته اها آفر مولوي حبيب ڪيئن ڏي ٿو هر دفعي جيان مان توهان کي آفر ڏيندو رهيو آهيان سنگت اڄ مان موجود آهيان اوهان جي پنهنجي شهر ضلع شڪارپور ۾ اڄ پوپ ڪنپني وارن ات ضلع شڪارپور ۾ اسٽال آيو جيڪو ضلعي شڪارپور جي عوام جي خدمت ۾ حاضر ٿيا آهيون. ته پوء سنگت تائين مان ٻڌائيندو هلان پنهنجي شهر شڪارپور ۾ تمام بهترين اسٽال آيو آهي ڪنپني پوپ وارن جيڪو پوري شڪارپور جي عوام جي لاء تمام فري ۽ محبت سان پاڻ پيايو وڃي پيو سنگت مون به اتي شرڪت ڪئي دوستن جي دعائن سان ۽ پوپ ڪنپني هڪ بهترين ڪنپني آهي جيڪي پاڪستان جي برانڊ آهي جنهن جي قيمت صرف ۽ صرف 140 رپيا آهي ته سنگت توهان به وڃو ضرور پيئندا. ۽ پوپ ۾ تمام بهترين ڪوالٽيون آهن، مختلف ڪوالٽيون آهن، مان گهر جي لاء به کڻندس ۽ پيئندس به، توهان کي به صلاح هڻندم. پوپ هڪ اها برانڊ آهي جيڪي هر هڪ شهر، هر هڪ ڳوٺ، هر هڪ ضلعي ۾ موجود آهي. اوهان جٿي به ويندو پوپ جو نالو کڻندو توهان کي اها ملندي ۽ پوپ ۾ تمام بهترين ڪوالٽيون ٻيون به آهن ۽ ٻي سنگت کي ٻڌائيندو هلان ته جيڪي هول سيلر آهن جيڪي دڪاندار آهن ان جي لاء به بهترين آفر آهي ته پوء دير شاهه جي هينئر ئي پوپ وارن سان ڪانٽيڪٽ ڪيو ۽ پنهنجي شاپ تي پوپ ضرور رکندا. هڪڙو ڪريڊ ٻاهر گاڏي ۾ رکي سائين لو يو. واه سائين واه وڏي مهرباني سر مولوي صاحب وڏي مهرباني الله سلامت رکي توهان کي ائين ئي ڪوڪ پيندا رهو ۽ ائين ئي خوش رهو آباد رهو اسان جون دعائون توهان سان گڏ آهن اچو جي سڀ اچو هيڏانهن سيٽن تي جي ويهو مهرباني ڪري. واه سائين واه پوپ جو ڪريٽ ڳوٺ تي پيئائينداسي ڏاڍو مزو اينداسي. اها وڊيو شيئر ڪريو سائين. هلو سائين هلو سنجي بوتل جو ڪريٽ وٺ ته مان اشاري ڏئي پوپ وارو گهر ڏي بي پي وائي شڪر جام سائين. ويڊيو ٿا مارائي اڄ سائين گاڏي ڀري ته مان سنجي ڏس ته سائين نه اڄوڪو ڏينهن وڏو ڀلو سائين جاري ڪاري سائين. سنگت هاڻي مهمان راضي ڪيو. هونء 250 ۾ مهمان راضي ڪندا آهيون نه، هاڻي سهولت اٿو. 140 روپيه سائين پوء پوء 11 مهمان راضي ٿي ويندا آهن ۽ گليس به سائين. همت ڪيو دير نه ڪيو، جنهن به شهر ۾ اويليبل آهي پوء پوء وٺو سائين. توهان ڇا چوڻ چاهيندو سائين هن پوپي جي باري ۾؟ اهو پاڻ پاڪستاني برانڊ آهي توهان جو. آخر مان پي وٺان سائين گرمي آ گهڻي سائين توهان ڀريندا وڃو مان پوء به پيندو وڃان لو يو هڪڙو ڪريٽ سائين مان کي ڏجو ته مان ڳوٺ ۾ ماڻهن کي پيايان هڪڙو ڪريٽ ٻاهر گاڏي ۾ رکي سائين لو يو. واه سائين واه وڏي مهرباني سر مولوي صاحب وڏي مهرباني الله سلامت رکي توهان کي ائين ئي ڪوڪ پيندا رهو ۽ ائين ئي خوش.